کوئی جا ہے جڑا آوے کسی مفتی عالم کول پوچھے میں باہر ملک جی کاروبار پہ کرن جی یہ کام کرن نہیں جی پیسہ آوے پاوے کدھر سر منڈنا پاوے پیسہ لوڑے اساں اسا دے جی کچھ مرضی حرام حلال کھوتا کھرکا کتا بلا جمع کرنا پاوے کرو ہے اور یہ قیامت دی نشانیاں نے میرے پر آو فرمایا قیامت دے قریب ہے جی مسلمان آوے سن جنہ حلال حرام نی تمیز شمیز ہو نہ ہو سی جتھو آسی بس پیسے لوڑو